السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ ما بارین ءَ دو شپ داشت ءُ سئے روچ ءَ نشتگیں، ادا سیل دات۔ بارین باز وشیں جاگہے، سوات علاقہ بارین سک وشیں، چو صافیں۔ ادے ہوٹل، ادے مردم سک شراں، سک مہمان نوازاں۔ مارا بارین سک دوست بیتہ۔ مرچی درکائیں رویں انشاءاللہ کالام نیمگا۔ گڑا شمارا کالام ءَ پیش داراں۔ مئے گاڑی اوشتاتہ، اناں کہ مئے اردہ لڈ ہم رئیں۔ ما کالام ءَ روگ اتیں، ادا داشت چائے ورگا، کمے ادا آبشارے استیں، ہمشی چارگ واسطہ ما داشت۔ آپ ادا سک تیز ہے، آپ آواز ءَ چار۔ لفٹ ءَ سوار بیں، آ کپا رو، بلے ما نہ روگیں، مارا دیر بی۔ ما چاہ وارت نی روگی گاڑی ءَ درکائیں رئیں۔ سرکپن تو پل بانی ءَ سرکپن۔ بالاچ۔ بانی ءَ سرکپن۔ کالامی سوب ءَ بچارے۔ سوب بیتہ، ما نی در اتکا روگی ناشتہ کنگا، ادا سردی سک بازیں۔ دوشی سجے شپا اور بیتہ۔ نی سردیں۔ در اتکا روگی ناشتہ کنگا۔ اے ہوٹل ءَ وتا ریسٹورنٹ نے، ادے ما بازار ءَ رئیں ناشتہ کنیں۔ ادا بھی مئے روم برزا ایں، جالا جاہ نہ بیتا، برزا دا مارا کمرہ داتگی۔ کالامی بازار ایں۔ ما اے ہوٹل ءَ نشتگیں، ناشتہ ءِ واستہ اتکگیں۔ مرچی چاہ پراٹھا ورگیں۔ بانی مسکان سیر نہ کن جولہ ءِ ورگ۔ پدا اور تیزیں، روچ ڈنیں انگا، ادا چو تیز اوریں۔ اے جاگہ و برفیں، کوہانی سر سجے برفاں۔ اور بیت نی اور برت۔ کمی بیت اور باز نہ بیت۔ گرند باز ءَ۔ مئے ہوٹل کرا چکانی واسطہ جھولا بھی ایریں۔ بانی ءَ مسکان ءَ بردا چہ دیتگنی، ارو برو کتگے برے مارا جھولا ایں برے۔ آرتگیں داں جھولا ورگاں۔ ملائکہ بھی ہمشانی گوما ہوری۔ اے نی من اشتگاں۔ ہوٹل اشیں۔ چائے ملتی ہے؟ چائے۔ آپ سردی۔ گاز ملائکہ۔ سردی نا؟ ادا ما اتکگی چائے ورگا۔ سردی آپ نا؟ امول دستا گر گوازینی کپی۔ ادا آپ سک سردی، سجی کایاں دا ننداں چاہ وراں۔ مئے میتگے سردی مقابلہ ہے کنگی دے سردی۔ بانی آپا مپن سردیں تو وہ کلگے کو پاداں آپا کنگے۔ مکا؟ پاداں آپا مکنے۔ آپ برپیں او۔ اے بانی چے چرگے؟ سی تو کو مچھی نے، سردی آپے۔ مچھی کجے دا؟